مساجد الاخوای و توانا آواز دے داغوی پا خدمت کی درخواست کوم چاگوی تشریف راوڑی اور پا انتہائی مختصر وقت کے دخبل زرین و خیالات و اظہار و فرمائے حضرت مولانا صلاح الدین ایوبی سے کوئی بھی ایسا جرم انہوں نے بتانے سے جو ہے وہ انکار کیا ہے اور ان کے موبائل نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم جناب یا صدر او پشٹیٹ موجود نہایت محترم دا جمعیت علماء اسلام مرکزی جنرل سیکرٹری حضرت مولانا عبدالغفور حیدری صاحب او پجے سٹیٹ باندې موجود دا کے پی کے گلدستہ علماء کرام شیوخ عظام عمراء نظماء او پدے پینڈال کے موجود دا جمعیت علماء اسلام شائستہ ملگرو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محترمو دما سمح کی دیر شبیانون وسول اہم بیانون بورستا اکابرین کئی خزا مختصراً دشتیت دا طرف سہم داغا حکم دی دا وقت کمی دا وجنا داوائم چھ درے کال عمر یا درے کالا چھ داوست مجھ دا پارلمان کیوں زپ دے نتیجہ رسے دلیم چھ واللہ عظیم زمج مقابلہ دا دنن وقت کون پرستانو سر ندا زمج مقابلہ دا پاکستان دا وزیر اعظم عمران خان سر ندا زمج مقابلہ دا دا پرکٹانو سر ندا بلکہ دا جمعیت علماء اسلام دا مقابلہ دا عالمی دہشتگرد امریکہ اور دا اتحادیان اور دا پرکٹیان دا غلامانو او دا مغربی تہذیب سرا دا جمعیت علماء اسلام مقابلہ دا درے کال کی پدے اسمبلی کی تاسوی نہیں چکلا مقابلہ راغلے دا دن پاوالا باندی دا ختم نبوت پاوالا باندی دا اسلامی تعذیب پاوالا باندی زمر سٹیٹ سکرٹیوائی دا باقاعدہ ویلی دی چھتا سمونگ نخم مسلمانان نے دا دا خم مسلمان پا موجودگی کی اوقاف اقرال دا دا خم مسلمان پا موجودگی کی دا انسانی حقوق پاوالا چکم قانون رالے او دا قانون رالے چھ دا اتلس کالا سمح کی یو چوک مسلمان ہم نسی کے دلائی او پزور دا اسلام نا ساتل کی او دا اسلامی یا دا دا مدینہ دا ریاست دا ویدارانو پا موجودگی کی او دا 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 شو مسلمانانو پا موجودگی کی میرے جسم میرے مرضی تحریک شروع دی او دا ختم نبوت پاوالا چنن دا دے کانفرنس یا دا دے عظیم استی
پا یاد کے منش نندل تجمع سویو چاہا دا ختم نبوت مسئلہ پا کم تکلیف باندی پا کم مشکلات باندی حسدانا چھ بس پا اسمبلی کیا ہوئے اجلاس سو او پیسلا وصول او ختم نبوت قانون پاسو بلکہ جیلو ندی عظیم شخصیت کات کری دی مجلسنے کری دی دنیا تے پدلائل شکست پر کری دی مسلمانانو یوچا خلق نن پا جمعیت علماء اسلام دادا وقی اوائی چھ دا جمعیت علماء اسلام دغلب پالو سیدھا دا چھ پا پاکستان کی جمہوریت غواری او پا افغانستان کی بیادہ طالب حکومت غواری مجدوائی دے خلقتا چھ تاسو ناوالی غیست سیاست تاسی دا سیاست پا ابجد پونیست بلکہ جمعیت علماء اسلام ندلتا جمہوریت غواری نپا دنیا کی جمہوریت غواری جمعیت علماء اسلام حاکمیت اعلیٰ غواری او دا اولار دا جمہوریت دا حاکمیت اعلیٰ دا پارا پا تاریخ کی دیری لاری راغلی دی جمعیت علماء اسلام نند دغا لارنا اسلامی نظام غواری مجدغا خلق تداوائیو چستا قبلنا دا معلومہ پتسلویش کالا زندگی کی مجدلی دلیے چتا دا ورسی مایتم کردی دی بیا پدغا سلویش کالا اندر کی دا امریکی دا مردابات ناری ستا دا خلی وطلے او بیا امریکا پدغا اسلامی ملک افغانستان رالا بیا دا دغا امریکی دا زندابات ناری تاوہلے واسمول مختصرا تانا دا سوال کو چدا دا ورس حکومت پا افغانستان کی جمہوری حکومت مو او کدا دا امریکی او دا انگریز دغا حکومت پا افغانستان کی دا جمہوری حکومت ہو جمہوریت دا مش دا ولی دا امریکی سرا یا دا عالمی کپر سرا دا جمعیت علماء اسلام جنگل دا کہ جمہوریت سی نند پاکستان وزیر اعظم دا دا جمعیت علماء اسلامی 14 ملین مارچا او آزادی مارچ دغا دا عوام سمندر دا معلومی چل پاکستان عوام دا چا سر دی او یو خدا دا داندلی دا پروردا دا دلدلی دا پیداوار دا بخود وائی چزما اکثریت دی تما ندا پاکستان حاکمیت آلاتا دا جمہوریت دلاری ہم نپریش دے یو طرف دا دعوائے طالب دا شک کر دی یو طرف دا دعوائے چہل تا جمہوریت نستا بل طرف تا دعوائے چہل تا دی ہم شمول حکومت جوڑ سی تا تا زدعوائے ما تولی ہم شمول حکومت میں جوڑا والغوارے تا تا زدعوائے ما تولی جمہوریت نبنے تا تا زدعوائے ما چھ تولی عوامی رائے نبنے کچیری تا عوامی رائے ونلائی ستاخبل ہوئی ناداوا کہ یو چند کسان داوا وائی او بیا بزدزم چندنا پلاکو پکرونو انسانانو دا آواز ولگاوی چھ گو عمران گو او تالا سنو تنکری دی تلا سنو مجھتا تنگا ولب نسی ستا پلار امریکی ستا پسر لاس یشیدی چکتا کتسنگا چھ پا افغانستان کی امریکی شکست بخواری انشاءاللہ والعزیز پدی پاکستان کی بہم مجھتال شکست درکو آخری خبر ادا کوم پدا خوشو خبری دی انسانان نخطاوزی بازی لوی خیر دی یو کرکولی والا یو قسم جبو والا انسانان اغل گیا دی او داوائی چدا علماء فلان علماء العلماء امناء الدین اذا ما لم يخالط الامراء فاذا خالطوهم فهم لصوص فاحذروهم چکم علماوی گندار تبکوی اغا چدا امراؤ ددیدا حقا دی اقبال سلیروی چکم خلق ددی پکی جو کرالل دا دن غلدی دا اسلام غلدی دا جیسا بزان گوری نتیت دعوائیو چھ انشاءاللہ والعزیز جمعیت علماء اسلام با پاکستان کی اسلامی نظام راوڑی اسلامی قانون براوڑی دا پاکستان دا آئین قانون چھ اسلامی دی دا چھ وہ ساتلی دی جمعیت علماء اسلام ساتلی دی او اندہ دا پارا مہم جمعیت علماء اسلام دا دی جفاقی وآخر دعوانا الحمدللہ